زباں اس نے کھولی تو بالکل علی ہے۔ رضاؤں کی خاطر، رضاؤں کی خاطر خدا کی رضا ہے۔ وسدے رہو، اللہ تہاݙیاں آساں امیداں پوریاں فرماوے۔ ہائے ہائے ہائے۔ وہ زین ال، وہ زین ال۔ آخری شعر، قصیدے دا دل شعر۔ بسم اللہ کراں۔ شاباش۔ میں قسم چا کے آہدا پیاں، اوئے تبرا نہ ہوتا، تولا نہ ہوتا، نہ یہ شام جاتا، تو مصلیٰ نہ ہوتا، جو پابند ہو کے خدا کی رضا ہے۔ اللہ سوہݨا، اے جیڑھا جیڑھا، جیڑھی جیڑھی دعا منگݨ آئے، اڄ قبول ہووے۔ ہتھ بلند کر کے علی لال کرن لا۔ وہ زین العبا ہے، وہ زین ال، وہ زین العبا ہے۔ پریشانیاں تاں تھی ڳئیاں نی ختم۔ ساریاں ٹینشناں ملاں دے گھر ٹھا تھئی۔ اوکوں سویرے پتہ لڳسی۔ اے کیا تھی ڳئے؟ کیا خیال ہے جی؟ اچھا، ہݨ ڳالھ ایویں ہے۔ بسم اللہ کراں۔ اچھا، ڳالھ تہاکوں ݙساواں۔ ڳالھ وݙی ساری ہے۔ ڳالھ ہک وݙی ہے بابا۔ او ماں جی انہاں دے نال۔ ہاں ہاں۔ او ایویں ہے۔ ہر کہیں دی حسرت تاں ہوندی ہے نا، میں جشن کراواں۔ امیر وی آہدے، غریب وی آہدے۔ ٻولو بھائی۔ اچھا، ہر کوئی آہدے میں مظلوم دا ذکر کراواں، مجلس کراواں، امیر وی آہدے، غریب وی آہدے۔ البتہ امیر جلدی کرا گھندن، پیسے دی کے خیال ہے۔ تے غریب ہک اللہ سوہݨے دے پڑھیے نماز۔ اے غریب مومن اللہ سوہݨے دی پڑھی ہے نا نماز، نماز پڑھ کے اوں منگی دعاواں۔ اوں پہلی پہلی دعا منگی ہے، میرا اللہ نیک اولاد ݙیویں۔ اڳلی دعا منگے، میرا اللہ شام دا زوار بݨاویں۔ تریجھی اوندی دعا بڑی عجیب ہے۔ میݙے ݙیکھسو بھائی، دعا منگو شالا قصیدہ سامݨے آ ونڄے۔ ہاں، اے تاں معجزہ تھیوݨا ہے نا جی۔ اچھا جی، تو تریجھی اوں دعا منگی ہے، او میں دعا تہاکوں سݨوینا۔ تساں ہک صلوات چا سݨو، میں دعا کراں۔ ہائے ہائے۔ ہاں، ٹھیک۔ پہلی دعا کیڑھی ہے بابا؟ اولاد نیک۔ ݙوجھی دعا، میرا اللہ شام دی زواری۔ تریجھی دعا، اے ایویں مومن منگدا پیا تے اکھیں وس پئی سی۔ تے ݙوہیں ہتھ چا کیتے سی، اے ایویں ݙیکھ کے آہدا ہے، ہو ذکر حسین کراوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ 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 ذکر حسین کراوݨ دی، یا اللہ۔ آئے بابا، 0 میٹر قصیدے۔ ذکر حسین کراوݨ۔ او بندہ نہ ٻولے، جئیں بندے قصیدہ سݨا ہویا ہووے۔ جئیں نہیں سݨا ہویا، او تاں غازی دے ناں تے ہل پووے۔ میکوں پچھاݨے ٻیٹھے۔ ذکر حسین کراوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ بابا، تہاݙے کنوں دعا، تہاݙے پورے ڈی جی خان دے مجمع کنوں میں داد گھنݨی ہے تے زوری نال گھنݨی ہے۔ سر چاسو۔ ہاں۔ یا اللہ توفیق ݙے۔ حسین نوں گھر بلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ حسین نوں گھر بلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ حسین نوں گھر بلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ حسین نوں گھر بلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ حسین نوں گھر بلواوݨ دی، یا اللہ توفیق ݙے۔ قمر بھرا، کوشش کریں، ہر مومن دا ہتھ کیچ ہووے۔ میں ڳل وݙی ہے جیڑھی حوالے کرݨی ہے۔ نال ٻیٹھا ٻیا مومن مونڈھ ہلا کے آہدے، اچھا، اللہ جو تیکوں توفیق چا ݙیوے، توں مجلس کیویں کرویسیں، اوندی ابتدا کیویں کریسیں؟ اوں آکھے، بہت وݙی میں ابتدا۔